الرحمن الرحيم الملك القدوس السلام المؤمن مهيمن عزيز الجبار المتكبر الخالق البادئ المصور الغفار القهار الوهاب الرزاق الفتاح العليم القابض الباسط الخافز الرافع المعز السميع البصير الحكم الأدل اللطيف الخبير العليم العظيم اللطيف الخبير العليم العظيم الغفور الشكور العليم الكبير الحفيظ الحسيب الجليل القديم الرقيب الحسيب الجليل القديم الرقيب الحسيب الجليل القديم الرقيب المجيب الواسع الحكيم الودود المجيد بيت شهيد الله ذا سونا نا جنہیں سارنو شانہ عطا فرمایا نے دایاں ہاتھ بلند کر کے پڑھنا ہے اللہ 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 سب پڑھئے اللہ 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 بولو اللہ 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 نجبال جیتا رکھوالا ہے نجبال جیتا رکھوالا ہے ان کون مٹا پڑوالا ہے نجبال جیتا جیدے سرکار لجبال نے او شرمائے گا نہیں سجاد کھڑا کر کے کہے گا او لجبال جیتا رکھوالا ہے لجبال جیتا رکھوالا ہے انہوں کو نمتا بڑھوالا ہے جڑا پورے تیانل بیٹھے آنل بیٹھے آنل بیٹھے آنل ساڑی اس سونے نل لگ گئی یہ ساڑ اس سونے نل لگ گئی ساڑی اس سونے نل لگ گئی او تھیڑا توڑ نبھا بھر والا ہے اللہ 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 سب پڑھئے اللہ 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 او جتھے میرے نبی دا دیدا اے اوتھے دیندا صدا اوتھے رہندا صدا جیدا ایمان ہاتھ کھڑا کر کے اوتھے رہندا صدا او جتھے میرے نبی دا دیدا اے اوتھے دیندا صدا سویرا اے او وچ قبر دے آقا آکھن گے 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 اینو چھڈ دے او ایتھے میرا اے اللہ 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 سب پڑھئے اللہ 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 اللہ
سیدزادے تشریف فرمانے علماء دی جماعت جننے آئے بیٹھے ہو دو منٹ سے اکھاں بند کر کے دایاں ہاتھ بلند کر کے جنوں اللہ نے شانہ دتیا نے نا جڑا سرکار دا لنگر کھانا لے ہت کھڑا کر کے دو منٹ سے اکھاں بند کر کے خانہ کعبہ دا تصور کر کے اونچی آواز نال کہنا ہے بولو اللہ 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 میں جنہ دا ذکر کر رہے ہیں اللہ تعالیٰ دے نیک ولیاں دا اللہ دے نیک بندے بیٹھے نے زیارت بھی کرو اپنے اپنے پیر دا تصور لے کے ہاتھ کھڑا کر کے کہنا ہے موتی چوک جنا دی ہووے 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 اونے چوک دے داڑے موتی چوک جنا دی ہووے موتی چوک جنا دی میرے داتا علی حجویری
ਮੈਨੂੰ ਠੰਡ ਪਈ ਉਹ ਕਹਿ ਦੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਤੁਸੀਂ ਬੰਦੇ ਬੜੇ ਸੁਸਤ ਹੋ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਵਟਸਐਪ ਫਰਮਾ ਰਹੇ ਸਨ ਬੜੇ ਜ਼ੋਕ ਵਾਲੇ ਬੰਦੇ ਨੇ ਅੱਲਾ ਸਾਰਿਆਂ ਦਾ ਜ਼ੋਕ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਇੱਕ ਕਲਾਮ ਇੰਤਜ਼ਾਮੀਆਂ ਨੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸਰਕਾਰ ਦਾ ਜਸ਼ਨ ਮਨਾਇਆ ਤੁਸੀਂ ਸਾਰੇ ਕਹਿ ਦੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਇੱਕ ਕਲਾਮ ਬੜੀ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਮੈਂ ਪੇਸ਼ ਕਰਾਂਗਾ ਹੱਥ ਖੜਾ ਕਰਕੇ ਜਿਹੜਾ ਜਸ਼ਨ ਚ ਆਇਆ ਸਰਕਾਰ ਦੇ ਉਹ ਸ਼ਰਮਾਏਗਾ ਨਹੀਂ ਹੱਥ ਖੜਾ ਕਰਕੇ ਕਹੇਗਾ ਜਸ਼ਨ ਸੋਹਣੇ ਦੇ ਮਨਾਏ ਤੇ ਕਮੀ ਰਹਿੰਦੀ ਨਹੀਂ ਜਸ਼ਨ ਸੋਹਣੇ ਦੇ ਮਨਾਏ ਤੇ ਕਮੀ ਰਹਿੰਦੀ ਨਹੀਂ ਹਾਂ ਜਸ਼ਨ ਸੋਹਣੇ ਦੇ ਮਨਾਏ ਤੇ ਕਮੀ ਰਹਿੰਦੀ ਨਹੀਂ ਜਸ਼ਨ ਸੋਹਣੇ ਦੇ ਮਨਾਏ ਤੇ ਕਮੀ ਰਹਿੰਦੀ ਨਹੀਂ ਗੀਤ ਸਰਕਾਰ ਦੇ ਗਾਏ ਤੇ ਕਮੀ ਰਹਿੰਦੀ ਨਹੀਂ ਗੀਤ ਸਰਕਾਰ ਦੇ ਗਾਏ ਤੇ ਕਮੀ ਰਹਿੰਦੀ ਨਹੀਂ ਜਸ਼ਨ ਸੋਹਣੇ ਦੇ ਮਨਾਏ ਤੇ ਕਮੀ ਰਹਿੰਦੀ ਨਹੀਂ ਹਾਂ ਜਸ਼ਨ ਸੋਹਣੇ ਦੇ ਮਨਾਏ ਤੇ ਕਮੀ ਰਹਿੰਦੀ ਨਹੀਂ ਹੱਥ ਖੜਾ ਕਰਕੇ ਕਹਿਣਾ ਗੀਤ ਸਰਕਾਰ ਦੇ ਗਾਏ ਤੇ ਕਮੀ ਰਹਿੰਦੀ ਨਹੀਂ ਗੀਤ ਸਰਕਾਰ ਦੇ ਗਾਏ ਤੇ ਕਮੀ ਰਹਿੰਦੀ ਨਹੀਂ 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 ਜਸ਼ਨ ਸੋਹਣੇ ਦੇ ਮਨਾਏ ਤੇ ਕਮੀ ਰਹਿੰਦੀ ਨਹੀਂ ਪਰ ਜਿੰਨੇ ਆਸ਼ਿਕ ਆਏ ਹੋ ਛੇ ਸੁਣਨਾ ਤੇ ਜੇ ਠੰਡ ਪਿਆ ਹੱਥ ਖੜਾ ਕਰਕੇ ਕਹਿਣਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਪਹਿਲਾਂ ਛੇ ਸੁਣ ਲੈਣਾ ਬਿਲਾਲਾ ਕਾ ਦੋਨੋਂ ਦਸੀ ਖਾ ਕੇ ਬਿਲਾਲਾ ਕਾ ਦੋਨੋਂ ਲੈਂਦਾ ਸੀ ਮਾਰਾ ਖਾ ਕੇ ਬਿਲਾਲਾ ਕਾ ਦੋਨੋਂ ਲੈਂਦਾ ਸੀ ਮਾਰਾ ਖਾ ਕੇ ਬਿਲਾਲਾ ਕਾ ਦੋਨੋਂ ਲੈਂਦਾ ਮਰਗਾ ਖਾ ਕੇ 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 ਬਿਲਾਲਾ ਕਾ ਦੋਨੋਂ ਲੈਂਦਾ ਸੀ ਕਾਬੇ ਦੀ ਛੱਤ ਤੇ ਖੜਾ ਹੋ ਕੇ ਇਹੋ ਕਹਿੰਦਾ ਸੀ ਖਾਨਾ ਕਾਬਾ ਦੀ ਛੱਤ ਤੇ ਕਿਹਾ ਜਿਹਦੀ ਜਾਨ ਵੀ ਗੁਰਬਾਨ ਹੈ ਨਾ ਉਸ ਆਸ਼ਕੇ ਰਸੂਲ ਤੋਂ ਹੱਥ ਖੜਾ ਕਰਕੇ ਕਹੇਗਾ ਯਾਰ ਲਈ ਮਾਰਿਜ ਖਾਏ ਤੇ ਕਮੀ ਰਹਿੰਦੀ ਨਹੀਂ ਯਾਰ ਲਈ ਮਾਰਿਜ ਖਾਏ ਤੇ ਕਮੀ ਰਹਿੰਦੀ ਨਹੀਂ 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 ਜਸ਼ਨ ਸੋਹਣੇ ਤੇ ਮਨਾਏ ਤੇ ਕਮੀ ਰਹਿੰਦੀ ਨਹੀਂ ਜਸ਼ਨ ਸੋਹਣੇ ਤੇ ਮਨਾਏ ਤੇ ਕਮੀ ਰਹਿੰਦੀ ਮਰ
يار لئی مار جکھائے تے کمی رہندی نہیں جشن سونے تے منائے تے کمی رہندی نہیں ہاں جشن سونے تے منائے تے کمی رہندی نہیں اور جنہ دے صدقے بخشش ہونی ہے شاعر نے لکھیا اس گھرانے دے وفادار تو صدقے جائے اس گھرانے دے وفادار تو صدقے جائے گرانے دے وفادارا تو صدقے جائے آپ دی آل تے خوب دارا تو صدقے جائے جیڑا کھاندا ہے پنجن پال دے ٹکڑے او بولے گا تو اٹھا کے ٹکڑے پنج تن تے جے کھائے تے کمی رہندی نہیں ٹکڑے پنج تن تے جے کھائے تے کمی رہندی نہیں جشن سونے دے منائے دے کمی رہندی نہیں ہاں جشن سونے دے منائے دے کمی رہندی سدھا تشریف فرمانے نقیب بھائی عباس بھائی ماشاءاللہ کہہ رہے سن میں بعد چ پڑھاں گا لیکن میں انہاں تو پہلا پڑھاں گا پنجن پاک دا ذکر انشاءاللہ میں انہاں تو پہلا پڑھاں گا ہاتھ اٹھا کے جیڑا کھاندا نا ٹکڑے پنجن پاک دے شرمائے گا نہیں ہاتھ اٹھا کے کی کہنا میرے نال اونوں قبر دا خوف نہ آوے اونوں قبر دا خوف نہ آوے اونوں قبر دا خوف نہ آوے کیوں قبر چ دل گھبراوے او جڑا دم دم اے ویرت پکاوے مینو کر پنج تن دا پنج تن دا مینو کر پنج تن جڑا نوکر بولے گا مینو کر پنج تن دا پنج تن دا مینو کر پنج تن دا پنج تن دا مینو کر پنج تن دا اونوں قبر دا خوف نہ آوے کیوں قبر چ دل گھبراوے جڑا دم دم اے بیرد پکاوے مینو کر پنج تن دا پنج تن دا مینو کر پنج تن دا اور مرنا تے سارے لوگ آلے پر جد میں مسکین مرانگا مرنا تے سارے لوگ آلے پر جد میں مسکین مرانگا عاشق کہندا پھر کی کرنا ہے او میری قبر تے تختی لونا میری قبر تے تختی لونا لونا میری قبر تے تختی لونا اس تختی تے لکھ
دیوانا میں نوکر پنج تن دا پنج تن دا میں نوکر پنج تن دا پنج تن دا میں نوکر پنج تن دا پنج تن پاک دے نا دی پھر مالا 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 او پنج تن پاک دے نا دی پھر مالا مالا مال نہ ہو میں تے میں نو پھڑ لئی نا لئی جا علی دے بچے آن دا اوتھے نال نہ ہووے تے مینوں پڑھ لئی میں نوکر پنج تن دا پنج تن دا میں نوکر پنج تن دا پنج تن دا میں نوکر پنج تن دا پنج میں اختتام دی طرف آ رہے ہیں میں ویکھ رہے ہیں ماشاءاللہ بندے شرماندے نے اے شے سنن گے یاد کر کے کہن گے سبحان اللہ شے سننا میں اس نو غلام نہیں مندا میں اس نو غلام نہیں مندا او بلکہ انسان نہیں مندا او بلکہ انسان نہیں مندا میں انہاں دی گل کیتی اے تواڈی نہیں تے جڑا واقعی ہے نا سرکار دا غلام شرمائے گا نہیں میں اس نو غلام نہیں مندا او بلکہ انسان نہیں مندا جڑا صدقہ نبی دا کھاوے جڑا صدقہ نبی دا جڑا کھاندا ہے ہاتھ اٹھائے گا او پچھو تک ہاتھ اٹھا کے جڑا صدقہ نبی دا کھاوے جڑا صدقہ نبی دا کھاوے جڑا صدقہ نبی دا کھاوے او دے دل چو آواز نہ آوے میں نوکر پنج تن دا پنج تن دا میں نوکر پنج تن دا پنج تن دا میں نوکر پنج تن دا چند شیر مرشد شان میں پڑھنے نے جڑا ماشاءاللہ جڑا مرشد والا بیٹھا ہے سٹیج والے سامنے والے ہاتھ اٹھا کے کہن گے حق کے جڑا مرشد والا ہاتھ اٹھا کے کہے گا میرا مرشد سونا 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 حق کے میرا مرشد سونا میرا مرشد سونا میرا مرشد سونا میں نیما میرا مرشد اونچا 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 اونچیا دے سلام میں نیما میرا مرشد اونچا اونچیا دے سلائی صدقے جمع اے نا اونچیا تو جڑا دی میں اڈال نبھائی میرا مرشد سونا میرا مرشد سونا اکے میرا مرشد سونا میرا مرشد سونا میرا مرشد سونا ہتھاں نوں لہراؤ نہیں تے جھنڈے لہرا کے کہنا ہے میرا مرشد سونا میرا مرشد سونا میرا مرشد سونا میرا مرشد سونا در مرشد دا خانہ کعبہ در مرشد دا مرشد دا در مرشد دا خانہ کعبہ در مرشد دا خانہ کعبہ در مرشد دا خانہ کعبہ خانہ کعبہ خانہ کعبہ خانہ کعبہ خانہ کعبہ در مرشد دا خانہ کعبہ در مرشد دا خانہ کعبہ حج ضروری کریے تقوی رکھ محبوبا وال چل دوبارہ ملیے میرا مرشد سونا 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 ایتھوں چلیے داتا صاحب کنے کنے جانا ہے جیڑا لنگر کھاندا ہے نا پچھوں تک ہاتھ اٹھا کے کہے گا گنج بخشے سید عالم مدخرے نور
مزخر نور خدا گنج بخشے او بخشے گنج بخشے فیض عالم مزخر نور خدا نا کسارا پیر کامل کاملارا رہنما میرا داتا سونا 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 چونے والا سونا سیون والا سونا بولن والا سونا بولن والا سونا میرا اتار سونا منو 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 سارے دے ناں تے نہیں آندے کوئی بندہ ناراض نہ ہوئے میں وائنڈ اپ کراں گا ساڈے سارے مرشد سونے نے سٹیج تے جنے سید زادے بیٹھے نے جے سید سونے لگدے نے نا ہاتھ اٹھا کے اک دفعہ کہنا حق ہے سونے سید سونے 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 پانی پرن سہیلیا تے رنگا رنگ کڑے پانی پرن سہیلیا تے رنگا رنگ کڑے پریا اس دا جانیے اس دا دور چڑے سونے سید سونے سونے سید سونے سونے سید سونے سونے سید سونے پیران دی گل پیران دے پیر دی گل کریے جنہاں دا لنگر کھاندے ہو غوث اعظم سونا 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 یارمی والا سونا یارمی والا سونا یارمی والا سونا یارمی والا قاری صاحب غوث اعظم سونا کیوں کہندے ہو جنہیں سیدزادے تشریف فرما نے سارے دی نظر ہے ہر پاسے پیاں دہائیاں نے میرے یارمی والے پیر دیا ہر پاسے پیاں دہائیاں نے میرے یارمی والے پیر دیا پیراں بھی محفل لائیاں نے میرے یارمی والے پیر دیا او پیر پیراں دا پیر وی او بدل دے دا تقدیر وی اے اسا کر کر بنیاں بٹھائیاں نے میرے یارمی والے پیر دیا پیراں دا پیر سونا پیراں دا پیر سونا پیراں دا پیر سونا پیراں دا پیر سونا چو یاراں دا ذکر کھان والا لنگر کھان والا چو یاراں دا ذکر کرن والا لنگر کھان والا تو ٹھا کے ابو بکر سونا ابو بکر سونا میں نے کہنا جدی مرضی تو ٹھا کے ابو بکر سونا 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 سونا عمر سونا سونا عثمان سونا مولا علی سونا ابو بکر سونا سونا عمر سونا سونا عثمان سونا مولا علی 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 مولا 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 سارے سونے نے سرکار دی وجہ تو سونے نے سرکار دی وجہ تو یا اللہ میں بھی تے جن نے محفل چائے نے جیڑا ہاتھ اٹھا کے ہن کے حق کے ایسے سال اسی سارے سرکار دے قدماں تے جائیے سٹیج والے سامنے والے ہاتھ اٹھا کے مدینے والا سونا مدینے والا سونا مدینے والا سونا مدینے والا سونا مدینے والا تیری صورت آقا کافر کلمہ بول مدینے والا سونا
والا سونا مدینے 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 والا سونا اللہ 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 ماشاءاللہ حضرت محترم بڑے خوبصورت انداز میں خوبصورت آواز میں آقا کریم علیہ الصلوۃ والسلام کی مدح سرائی فرما رہے تھے. عظیم ثنا خان ممتاز و محترم ثنا خان جناب محترم محمد رضوان صدیقی صاحب دعا ہے رب کائنات ان کا پڑھنا اور ہمارا سننا رب اپنی بارگاہ کے اندر قبول فرمائے اور جس محبت کا